سلام كم يتصنحوا زي خبركم من فتوات تخطتلتي مدف سابوين تايم سلمون كم تلمود نساعة الزحرنا لكم حصرتن وانا ونزبرنا مزينات تحزنا لكم مسئنا نمكت لكم نعدم فلماك عندنا تطم نباكم كنابل غازيتنيا ستالين قبر سلاسيمس بريزيدنت إساياس أفورك إذن بروس عن حيتا ملكتم سفح زبالة ملاش يبولو بزرزر أن ملكاتو قد يخون يوم أزي تمزيلون رحلو مينستر زينا إيرترا أنصار منغستي إتوبيا زقنا ترر زبالة مجلس زرقي حلو أبزو قداون زرزر حبريتا كنكافلكم هنا كاب إيرترا أنكي وصانا لعلو تعززت سراويت مكلخال إيرتران أبلات دحنة سليان مينسترات زركبهم أبهز أخيبا كم زركبو تقالي سلوم إتا أخيبا دما مس إتوبيا ستتحز كم زخونا دا تقالي سيركبه بزعب زون بزرزر اتملكت وقداك هلويوم أما خريق دماء مينستر إثيوبيا زخنا أيتا جيتاچو ردا مسرة حدش بوليتيكا ودبوات هيهم دحر صباح مجلس كزرجح مخوانو تجلسلهم أبت مجلسي ميدياتات تجري كركبو تصاوعي تقريب له إز قداي أزرار بخويني ركبه بزرزر أن ملكته توسخ قداي خوونيهم حبيركم ناس نحو لايك كومنت شير سبسكرايب مكبر أين زنجم بأما خريق دماء مينستر أو قداي مفرق أفريقيا زخونا أيتا جيتاچو ردا زمر حدش بوليتيكا ودب سمرت فلما يغازيت أو مجلس كهب مخوانو تقليسهم مسرتا ات بوليتيكا ودب تتحيزون كأتصالك على ساعت ودب عمل كيتو غازيت أو مجلس كهب مخوانو تقليسه ات بوليتيكا ودب نازي سيعبو عب إتابة تقرأي نزركبا ميدياتات نابتي غازيت أو مجلس نخمس أو عي تقريب لهم اتي عب كتما أديس أبا شراتنا أديس هوتيل زكايد غازيت أو مجلس كمن الدمس ويانا تقرأي تلفزيون حاويسهم TBS بلو ميدياتات كاف تقرأينا بديس أبا عدم قريب لهم يركم بريزيدنت جيزيو ممحدار تقرأي ليتنال جنرال تادسو ورده أيتا جيتاچو رده حاويسم آبه تقرأي بستفتره بوليتيكاو كالولاو كاب تقرأي لغقوم زوصو أكالات بسلامنا عدم مجوم بوليتيكاو سلاماو كالس قوروس أوعي تقريبا من برم ذكاريوم يخون مبرد جنرال تادسو ورده نزغربو ناي السلام تأوعيت إذنك هبزيخ على أيتا جيتاچو رده ندحنتو الساقاي مسل بمرحنتو زتتعيشه حدش بوليتيكاو ودب آبه زهبو فلما يغازيت أو مجلسيو أنا نفتقريك متصل زيخل نسخم نابي أديس أبا نعكبله نغازيت أنياتاتن ميدياتات تقرأي زقربو تاوعيت ببركز زبول أكالات أزراراب قد قوينو يركب زحلفو كلت عامتات بريزيدنت جيزيو ممحدار تقرأي قوينو كاقلقل صنحة أي تقيتات جردب أبزحز أوان أما خاريق دماء مينستر أب قداي مبرا أفريقا قوينو زتشومن تخون دحرتي زتوهابو حد الشومت بترقاقامي نابي ميدياتات سرعت بلسقنا ندقربه كبرت زتاب حلو بهراو مسترات تقرأي ناب ميدياتات إثيوبيا ندقربه يركب مز قداي تتحيزو كبر كزبول وقنات وقصاص قربلو نبر بريزيدنت جيزيو ممحدار تقرأي أما خاريق دماء مينستر أب قداي مفر أفريقا زخونا أي تقيتات جردب أبز مس سنبت بشم سمرت زودبو حدش بوليتيكا ودبه غازيطاو مجلس زهبن تخون أبت غازيطاو مجلس زوحة بحسابات تسبيس قبرلهم قد أخوين يركب لعلوت أزستي سراويت مكلخال إيرترا أب هسوز أخيبا كمز تقمتو تقليسهم لعلوت أزستي سراويت مكلخال إيرترا أب هسوز أخيبا مقمتو مستقلس انتخون عند أجندهم دما قد إثيوبيا مخوانو تقليسلهم حدنتنا عدكنا بزبل تيمات زكاد زلو اتمدرخ أزستي سراويت إيرترا حاويسو منيستراتنا نبرات تقادلتن أبلات دحنتن سلا إيرترا أبتا أخيبا يساتفو كمزلو تقليسلهم ببرغادي الجنرال إيو في الصحيح كايد كمزلو استنقرلو اتمدرخ بركز بول حسابات تلعلى انتخون حدنتنا ناتنكر واتخادرو عقمنا دما نبزل على بركك بزح زلو كل عقمنا تسنققنا نتقم زول حسابات بسفحو كم زتر عليو زتقلص
منأسي ودبه تبتنا سراويت يتأخخ زبل حساب كابت مدرخ زتلعل انتخون أبز قداي بعتب كسر حلو تقاليس لهم اتمدرخون أبك أصالي بصفح قص المخونس تقاليس انتخون نابز وباتات وريدو مز بركز بولو كفالات محابر سبون اتو قداي كمكرلو مخونو تقاليس لهم بفلاي بوغان إيتوبيا بر بحر بزبل من قدز تجمرم نإيرترا أب حدقا كود زخل من قصاص نمكات زخر ودابه كم زاد اللي استقالت انتخونه نازين متكبار دما إيرتراوي كم إيرتراوي كودابن كبرت عن كم زقباه تقاليس لهم ببجزيو إيرترا زقتم وحدقا عندما كتت كم زمس زقلصه برغادير جنرال أيوب فصحيم حزون زقتمونا كبرت حدقاتات نممكات قدم حزز نبورنا زيادة النخور علم تكبارات بمعقبه زلونا صقمات حسرة ونا بسفيحو بمفتاش ابك اصالي اب نغبرو قالسي طنكارنا كنبرت يغبا خبرون ابت مدرخ حسابو كم صحابك فلت خايلولهم ሚኒስትር ዜና ኤርትራ አይቴማን ገብረ መስቀል በትሪን መንግስት ኢትዮጵያ አጠንቀቁም ሚኒስትር ዜና ኤርትራ አይቴማን ገብረ መስቀል መንግስት ኢትዮጵያ ህዝቡን ኮይናት ዝዕዱ መንቀሳቀሳት ይገብርሎ ክብል ዝተቃሰን ተኸውን ካብ ከምዚ ዓይነት ተግባሩ ቁጠብ ይሓትትም ሚኒስትር ዜና ኤርትራ አይቴማን ገብረ መስቀል አብ ኤክስ ገጹ ኣብ ዘርግሑ ጽሑፍ ዝበለ ጽሑፍ ከም ዘመላኽቶም ኢትዮጵያ አብ ከቢድ ቅልውላው ትርከብ ቅልውላው ድማ ካብ ውሽጥ ዓድሉ ይኹን ኣብ ጎረቤት ይሰግርሎም እዚ ድማ ስጋት ይክብል ይጠቀስም በፈላይ ድማ ትግራይ ድሕርቲ ንኽልተ ዓመታት ዝተካየደ ከቢድ ኩናት ሕዝውን ኣብ ከቢድ ጸገማት ትርከብ ክብል ዘዘኻኸረ አይቲ የማነ ገብረ መስቀል ኣብ ክልል አምሓራን ክልል ኦሮሞን ውን በዝካየዱ ዘለው ከቢድ ኩናት ምክንያት ዝተፈላልዩ ጸገማት ከም ዘሎ ይጠቀስም እዚ ብምዃኑ ስርዓት ብልጽግና ኣብ ውሽጢ ዝፈጠሮ ከቢድ ጸገም ቀስ በቀስ እንዳተጓሓረ ናብ ደገ ይወጽእ ከም ዘሎ ዝጠቀሰ አይቲ የማነ ገብረ መስቀል እዚ ድማ ንጎረቤት ሃገራት ኣብ ስጋት ጉዳይ ክብል ይጠቀስም በፍላይ መንግስት ኢትዮጵያ በር ባህሪ በመባል ንኤርትራ ንመውራር ሆነ ኣብ ጎረቤት ሃገራት ጻቅጠን መፍጠር ዝጀመረው መንቀሳቀስ ኣብ ዞባ ቀርን አፍሪካ ከቢድ ሓደጋ ዝወልድ ከም ዝኾነ እንዳተገለጸ ዝርከብ እንትኸውን በፍላይ ድማ መንግስት ኢትዮጵያ ነዚ ተግባራውን መግባር ኣብ ሰፊሕ ሸመታ አጽዋር ከም ዝርከብ እዩ ሚኒስትር ዜና ኤርትራ አይቴማን ገብረ መስቀል ዝገልጽ እዚ ከቢድ ዝተባሃለ ቅልውላው ሒዙ ክመጽእ ከም ዝኽእል ዝገለጸ አይቴማን ገብረ መስቀል ኤርትራ ንዘለው ሓደጋታት ንምምካት ግን ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ በርቲዓ ከም ትርከብ ይገልጽ ኤርትራ ኣብ ዝሓለፉ ክልተ ዓመታት ስርዓት ብልጽግና ዝኸደም ዘሎ ርሕቀት ብደንብ ዝገምገመት ምዃና ዝገለጸ እንትኸውን ንዝመጽኡ ሁሉም ተጻቦታት ክምክት ዝኽእል ውዳብ እውን ኣበርቲዓ ከም ትርከብ ይገልጽ መንግስቲ ኢትዮጵያ ንኹናት ዝዕድሙ ፕሮፓጋንዳታትን ጃሃራታትን አጠናኺሩ ከም ዝቀጽለውን አይቴማን ገብረ መስቀል ኣብቲ ኣብ ኤክስ ገጹ ዝጠቅሱ ጽሑፍ ያመላኽትም ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ መበል 34 ዓመት ጽምብል ናጽነት ኤርትራ ኣብ ስታዲየም አስመራ ምስ ጉዳይ ኦሮሞ ማአተሕዙ ንዝሓበሩ ኢትወሲዕቡ ካብ ብርከዝ ዝበሉ ተወለድቲ ኦሮሞ ክብድ ዝበለ ተቃውሞ ከም ዝገጠሞ ዝዝከር እዩ መዚ ጉዳይ ተተሓይዙ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ኣብ ጉዳይ ኦሮሞ ማአመልኪቱ ምስ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ዓዲ ሃሎ ተራኺቡ ኣብ ዝነበረሉ እዋን ከም ዝመኸረ ድሕሪ ምግላጽ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ጉዳይ ኦሮሞ ማዘለዎ ቅዋም በግልጽ አነጽሩሎ ሌላ ብሔር ማለት ነው ሌላ እና ምን ራሱ ፕሬዝዳንት ምንድነው ያለኝ ኢሳያስ ለነ ለንጮለታ ከነ ለንጮለታ ከነ ለንጮለታ ከነ ዲማነገው ከነ ትላልቆቹ አሁን ያሉትም አብረን እኮ ሰርተናልኩ ከደርግ ጊዜ ጀምረንኩ የኦሮሞ ህዝብን እናቋለን የኦሮሞ ህዝብ ክብር እናቋለን ትላልቆቹ ጋር አብረን ሰርተናልኩ እነሱ የኦሮሞ ህዝብን ክብር ስለምንገነዘብ ጭምር እኮ ነው አብረን ተሰራ ነበር ነው እንዴት ነው ዛሬ ተነስተን የኦሮሞ ህዝብ የሚያንቋሽሽ ኦሮሞማ ማን ነው እንደዛ አድርጎ ስለተረት ነው ሊረዳው የሚችል ብሎ ይሄ ነገር በረጋስ ላይ ይሄን ዝም ብዬ በእንትን ነው በዚህ አጋጣሚ ዝም ብዬ ብልጭ ብሎብኝ ያያየው ነበርና ዛሬም ኦኤምንም ሌላው አጀንዳ ያደረጉት በየዩቲዩብ ምናምን ያያየው ነበር ደስ ያለ አንድ ነገር ግን ልንገራችሁ ታየደንዳ በዝርዝር ሄደበት እኔ በጣም የገረመኝ እና ያደነቁት የሱ ትንታኔ ነው ቁጭ ያው እኔ ያልኳችሁ ግርድፍ ነው ይሄ ዝም ብሎ አጠቃላይ እንትኑ ማለት ነው
the most abused terminology በኦሮሞ ህዝብ ኦሮሞማ የሚለው ቃል ነው እኔ ቀርብ የነገርኳችሁ ፕሬዝዳንት ኢሳይ ራሱ የነገረኝ ነው አቢዩዝ ተደርጓል ቋንቋው ክቡር ነው ኦሮሞነት ማለት ትግራዋይነት ኤርትራዊነት ምናምን እንደዛ ማለት ነው ይሄ መንግስት ግን አብይ ሌላ ቋንቋ ለሌላ ነው ፖለቲካንትን ትርጉም ይዞ እንደ ተረተረትም ጭምር አድርጎ ጨምሮበት ለፖለቲካንትን ያዋለው ያለው ነው ይሄን የታየ ደንዳ ጽሁፍ ካላነበባችሁ ፌስቡክ ይሄን ፕሮግራም ከዘጋችሁ በኋላ አንብቡት የሚገርም ትንታኔ አድርጎ ነው የጻፈው ስለ የፕሬዝዳንቱ ንግግር እና የብልጽግና መንደር ጫጫታ ምን እንደሚመስልና እውነት ነው እውነት አይደለም የኦሮሞማ ብሎ የተገለጸ ቋንቋ እውነት ነው እውነት አይደለም ታየ ደንዳን አንብቡ ሌላው ግን ብልጽግና መንደር ሲንጫጫ በየዩቲዩበሩ የብልጽግና ዩቲዩበሮች ያው ታወቃሉ አይደል ምድር ኮሳሳ ምንም መተንተን የማይችል በጥላቻ